السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. كي دايرين خواتاتي خوتي؟ كلشي لاباس الحمد لله يا ربي، ان شاء الله نلقاكم بصحة جيدة يا رب العالمين ان شاء الله. ولا يخطيكم خواتاتي وخوتي، لان في القناة ديالي صراحة تتبعوني حتى رجال وعيالات وامهات والجميع. صراحة تنشكركم بزاف، ولا يخطيكم عليا وبارك الله فيكم، واللي تكتبوا لي ديك التعاليق زوينه بحالكم صراحه كلها تتفرحني بزاف ملي تنقرا ديك التعاليق. ولا يخطيكم عليا يا ربي، وان شاء الله يا ربي نكون ان شاء الله في المستوى، نقدم لكم حويجات زوينين اللي تنعرف انا من طبيعه الحال. انا الحاجات اللي تنعرفهم تنشاركهم معكم، الحوايج كلهم الاكلات الطليانيين. كنت زمان هادشي فاش جيت، كنت خدمت في واحد لوطيل وتعلمت من واحد الشيف كبير، كنت نكون معاه في المطبخ، وكنت ناخذ من عنده يعني افادات في الاكل الطلياني. والحمد لله رب العالمين، وتنشكركم بزاف. واليوم ان شاء الله غادي نشارك معكم اليوم واحد الطويجن مغربي بحول الله. طلبوا مني واحد الاصدقاء ديالي هنا في ايطاليا، قالوا لي الله يخليك ديري لنا طاجين طليانيه، وليني هضري بالطليانيه باش نفهموا، بحال المره اللي فاتت فاش درت سكسو وهضرت بالطليانيه. وليني هاد المره معايا بنوته ديالي هي اللي تكون مترجمه ان شاء الله بالطليانيه، هكا باش انا نشارك الطويجن معكم باللغه العربيه وهي تترجم بالطليانيه. وشكرا لكم بزاف، وتنشكركم جميعا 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 جميعا، لا يخطيكم عليا، وشكرا جزيلا للجميع. والناس اللي دخلوا معايا حتى البارح تنشكرهم بزاف بزاف بزاف، والقدام شكرا. مع السلامه، السلام عليكم. اليوم ان شاء الله غادي نحضروا واحد الطويجن اللحم بالخضر. Ciao a tutti, oggi facciamo un nuovo piatto marocchino che è il tagine. الطاجين هو هذا. Questo è il piatto dove metteremo il tagine. اول حاجه ناخذ واحد جبانه. Come prima cosa prendiamo una bacinella, غادي نحطو فيها الزيت بلديه، come prima cosa mettiamo l'olio, 3 المعالق بوازين. circa 3 cucchiai, غادي نحط جنجبيل. allora adesso mettiamo lo zenzero macinato, تا هو تمن واحد المعلقه صغيره، circa un cucchiaino piccolo, شويه د الابزار تا هي نص معلقه، allora mezzo cucchiaio di pepe nero, الخرقوم معلقه الخرقوم، un cucchiaio di curcuma, فلفله حمراء، paprika dolce, قصبو ومعدنوس، برسيمولا. il prezzemolo, scusate me ne sono dimenticata. هكا نشدو هاد الثومه ديالنا وغادي نقطعوها صغيره. Prendiamo 3 teste d'aglio e le tagliamo in piccoli pezzettini. نديرو شويه د المليحه، 8 معالق صغيره. Mettiamo un po' di sale, circa un cucchiaino piccolo, وغادي نخلطوا الخليط ديالنا e mescoliamo. وغادي نحطوا Poi mettiamo, الطريفات ديال اللحم ديالنا. poi mettiamo dei pezzettini di carne, انا هنا عندي كيلو الا ربع د اللحم، circa 1,4 kg, نص كيلو. 1 chilo, ونخلط كلشي مزيان e mescoliamo tutto bene. بهذه الطريقه. In questo modo
وغادي نخليوه واحد نص ساعه د المكانه e lo lasciamo circa mezz'ora. دابا نوريكم غنقطع الخضار ديالي مازال ما قلت لكم بعدا الخضار. Adesso tagliamo le nostre verdure che fanno parte del tagine. الخضار عندي جوج قرعات. Abbiamo 2 zucchine, جوج خزويات. 2 carote جوج e بطاطات. 2 patate. جوج بصيلات ثلاثه لان صغيورين. E infine 3 cipolle piccole. Se ne avete grandi prendetene 2. وعندي الجلبانه E abbiamo i piselli, وعندي زويتنات abbiamo le olive سينسا العظام. senza l'osso, cioè senza il seme. دابا غادي نوريكم الطريقه باش نقطع هكا الطماطم لان عمرهم ما شافوا. Adesso tagliamo a metà e poi tagliamo a metà della metà, بهكا in questo modo, in pezzettini lunghi, دابا rettangolari diciamo. نوريهم كيف تتقطع Adesso الحزم تا هو نفس الطريقه. con le carote facciamo lo stesso modo come le abbiamo fatte con le zucchine. والبطاطا كذلك نوريها Stessa cosa con le patate. بهذه الطريقه وغادي نقطعوا كلشي ونرجعوا معاهم باش Adesso, ما نطولوش الفيديو. adesso finiamo di tagliare tutte le verdure e torniamo con ومن voi. بعد قطعت الخضار ديالي Dopo abbiamo tagliato tutte le verdure وقطعت البصله رقيقه. e abbiamo tagliato le cipolle in pezzettini piccoli. هكا دابا غادي نبداو الطاجين. Adesso iniziamo il nostro piatto. الوغ اول حاجه غادي نشدو غادي نديرو الزيت نشعلو من طبيعه الحل البوطه. انا تنحط هادي باش ما يتهرسليش الطاجين ديالي. Come prima cosa mettiamo il fuoco e poi mettiamo una specie di ferretto per non far bruciare il piatto. Poi mettiamo un po' di olio sul piatto. شويه ديال الزيت. Un po' d'olio, circa 2 cucchiai. دابا غادي نحطو اللحيمه ديالنا. Adesso mettiamo la carne. وغادي نخليوه 10 ديال الدقائق ونرجعو معاكم. Adesso la lasciamo 10 minuti sul fuoco e poi ritorniamo con غادي voi. نشدو عليه من طبيعه الحال Naturalmente lo chiuderemo col coperchio ونرجعو معاكم. e ritorniamo con voi. ومن بعد 10 دقائق رجعنا معاكم. Dopo 10 minuti siamo tornati con voi. غادي نحركوه بحال هذا الشكل هكا. Adesso mescoliamo in questo modo. كلشي تعرف يحرك. Tanto tutti sanno mescolare. دابا غادي نشدو البصيله ديالنا Adesso prendiamo le cipolle che abbiamo tagliato prima وغادي نخويوها بهذا الشكل هذا e le mettiamo intorno alla carne in questo modo. وغادي نشدو عليها عاوتاني واحد 5 حتى 8 ديال الدقائق باش نخلطوا البصيله ديالنا ونحطوا الخضار من بعد. Allora, adesso lo rimettiamo a cuocere per dagli 8 ai 10 minuti e poi ricominciamo a mescolare e mettiamo le nostre verdure. هكا رجعنا معكم دابا. Adesso siamo tornati con voi. غادي نحاولوا هاد البصيله اللي كاينه الفوق نحطوها هكا من التحت Adesso, نخلطوا بحال هكا بهاد الطريقه هكا. adesso proviamo a mescolare, quindi far spargere tutta la cipolla in tutto il piatto.
بهذه الطريقه هكا. in questo modo. دابا غادي نجيبو Adesso الخضر prendiamo- ديالنا. Adesso prendiamo le nostre verdure وغادي نبداو نستفوهم. e iniziamo a metterle. بسم الله. بهذه الطريقه تنشكلها. In questo modo, la mettiamo in questo modo. وغادي نستف كلشي ونرجع معكم. Adesso finiamo di mettere tutte le verdure e ritorniamo con voi. خديت نص كاس الماء خويته هنايا ودرت شويه الزعفران الحر هنايا. Allora, abbiamo messo un po' d'acqua e poi il prezzemolo e poi abbiamo messo una bustina di zafferano, ميتا بيكيري دلاكو. metà bicchiere d'acqua. هنا نكملو الجبانه ديالنا. Adesso finiamo di mettere tutte le verdure sul nostro piatto, طاجين sul nostro tagine. بهذا الشكل تيجي. Viene in questo modo. هنا غادي نحطو هاد السوقيت المريقه ديالنا. Adesso mettiamo questa specie di sughetto sul nostro piatto, in questo modo. وغادي نشدو عليه ونرجعو من بعد 45 دقيقه ان شاء الله نشوفو كيجي. Adesso حتى من بعد 30 دا يشوفوه واش طاب ولا ما طابش. مازال ما كنوجد نديرو 45. Adesso mettiamo il coperchio e aspettiamo dai 30 ai 45 minuti. Se dopo 30 minuti non è ancora Pronto. non è ancora cotto, aspettiamo fino ai 45 minuti. يلا من بعد ان شاء الله نتقابلوا. A dopo. ومن بعد هي 40 دقيقه غادي نقلبوه. Dopo 40 minuti, 45, proviamo a mescolare. جا طاب كلشي. غادي Tutto نحطو cotto. زويتنات Adesso mettiamo le olive باش نشكلو. per decorarlo un po'. غنزيدو واحد نقيطه من الفوق ديال الاوليفه من بعد ما طاب. Aggiungiamo un po' d'oliva وغادي نخليو 3-4 د المينوت هو طايب الطاجين ديالنا. e aspettiamo 3-4 minuti e il nostro tagine è pronto. وهذه هي تيجي هكا E dovrebbe venire così. ان شاء الله لذيذ بحول الله. هكا من بعد ال5 دقائق ها هو وجد الطواجن ديالنا. نطفيو عليه البوطه. Adesso dopo 5 minuti questo è il nostro tagine. Adesso spegniamo il fuoco. E questo è il finale. Spero vi piaccia e al prossimo video. وان شاء الله تجربوه بحول الله. E che provate a farlo e soprattutto ad assaggiarlo e poi commentate se vi piaccia, se vi piace. الله بالصحة والراحة ولا يخطيكم عليا. وشكرا للجميع. وان شاء الله الفيديو ان شاء الله المقبل ان شاء الله بحول الله. وتنبوسكم كاملين. وشكرا وما تنساونيش في اللايك ان شاء الله والاشتراك في قناتي بحال دايما. مع السلامة.